نبی علیہ السلام فرمائے، او میانی، تو 100 رندا مصلی سر نشتگے، تو گوں وتی اخلاصا اللہ رضا خاطرا بگو، لا الہ الا اللہ۔ او میانی، اگر تو 100 رندا گوں اخلاص دلا بگوشے، لا الہ الا اللہ، یا رندی ہمیں کلمہ شتی دلا وقتی کہ در کے زبان آرا ظاہر کا، اے کلمہ رو سیدھا آسمان نیمگا، زمین تا آسمان، اے تمامی فضا زمین و آسمان چا اجر و ثواب پر بنت۔ تملأ ما بین السماء والارض۔ اے آسمان و زمین ءِ درمیان ءِ اے تمامی فضا، ایشی ءَ را کئے اندازہ کت کن؟ گو لا الہ الا اللہ کہ تو 100 رند بگوشے، ایشی ثواب ہمینچک کہ پورا زمین و آسمان درمیان پر کن، چہ اجرا، چہ مزدا، چہ ثوابا۔ بگوشے سبحان اللہ، بگوشے لا الہ الا اللہ۔ درود شریف بوان۔ تو مقصد چی ہے؟ اللہ اکبر، اللہ اکبر۔ دنیا ملعون ہے، سجن ہے۔ دنیا یا وتی بے وفائی دست گناہی داتا۔ ہر کسا دست وفا امانت گو دنیا یا داتا، دنیا یا وتی خیانت دست آرا پیش داشتا۔ ہر کسا محبت دست گو دنیا داتا، دنیا یا وتی دشمنی دست گناہی داتا۔ ہر کسا ہمیشہ نندگ ارادہ کتا دنیا یا، دنیا یا گناہی غدر کتا، دنیا یا آرا ٹکر ٹکر کتگ و پروشتگ و آئی نام و نشان گار کتگ۔ دنیا بے وفائی جاگہے، ملعون ہے۔ مگر ہما دنیا، کجام دنیا؟ سبحان اللہ، کہ آ اللہ رضای مطابق بہ بی، انسان با ایمان بہ بی۔ دنیا پہ کئے وشیں؟ با ایمان۔ دنیا پہ کئے وشیں؟ صادقیں مؤمن۔ دنیا پہ کئے وشیں؟ پہ ہما مردم وشیں کہ آرا وتا رضا و مرضی نی، آ وتی شپ روچارا اللہ رضا مطابق صرف بکن بگوازینی۔ چنانچہ سئل عبد الله، ما الدعاء الذي دعوت به ليلة؟ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ جست کو نبی علیہ الصلوۃ والسلام را، آ دوشیگیں دعا چیے تو کتگ ات؟ قال رسول الله صلى الله عليه وسلم، اللهم إني أسألك إيمانا لا يرتد۔ گوشت، اے اللہ، منا ہنچیں ایمان بدے کہ آ ایمان پدا منا ملگوشینیت، منا دنیا ءِ طرف مبا، منا چہ اللہ ءَ غافل مکن، دنیا ءِ محبت و عشق منی ایمان ءَ را بطرف نفاق مبا، ارتداد ءِ طرف مکشگ مبو۔ إيمانا لا يرتد ونعيما لا ينفد۔ اے اللہ، من ہنچیں نعمت بدے کہ آ فنا مباں۔ آ نعمت کہ فنا نباں، آ کجے نعمت انت دوستا؟ آخرت۔ کجے گا؟ دنیا نعمت چی بی؟ فنا۔ جوانی نعمت پشت کپی یا رو؟ چم نعمت پشت کپی رو؟ اے پاد نعمت پشت کپی رو؟ اے گوش نعمت پشت کپن رواں؟ اللہ اکبر۔ بیا من ترا محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ اے حدیث ءِ نیمگ ءَ من ترا بروں کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ حضرت ابی ہریرہ ءِ دست گئے ڈولا۔ گوش دار۔ حضرت ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، أتى رسول الله صلى الله عليه وسلم بواد من أودية المدينة۔ منی دست گئے، من کشک و برتی مدینہ منورہ یک کوہی طرفا، ہمودا ہما شیپ کورانی نیمگا من بگوشتے، او ابو ہریرہ، ادا سیل بچا، ادا بچا کہ دنیا چطورے۔ فإذا ما شتیں یک جاگہے، حضرت ابی ہریرہ فرمائنی، یک کلے ہا، یک کچرے ریچگ جاگہے ہا، مزبلے، زبالانی ریچگ جاہ من رسول بو، فيها رؤوس الناس وعثرات وخرق بالية وعظام البهائم۔ فقال: يا أبي هريرة، هذا الرؤوس حرصكم وتأمل آمالكم وهي اليوم صارت عظاما بلا جلد۔ حضرت ابی ہریرہ فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم منا یک کچرئی جاگہ بو، ابتدائی اسلام ات، مردمانی کامپول سرگے قدیمی چمے کلے توکا در اتکگاں، دست پاد در اتکگاں، ہڈ کپتگاں، ہمشی توکا حیوانانی دگہ ہڈ بھی کپتگاں۔ و پلیتی دگہ انسانی حیوانی بھی کپتا، درتگیں پچ ہم ہمودا موجود ہے۔ رسول اللہ فرمایا، او ابو ہریرہ، اے کامپولا گندے، اے ہڈا سرگے گندے، اے یا روچی شمے ڈولیں انسانی بیتا، ہنچو کہ گندے ہنی شمے دل مال دنیا لوٹی، اشیا ہم وتی وقتا مال دنیا داشتہ بیتا۔ ہنچو گندے ہنی شما نشتگے، مرچی نشتگے 100 سال فکر کنے کہ 100 سالا مئے چکانا انچو زر بہ بی، مارا انچو لوگ بہ بی، مارا انچو پیسہ بہ بی، مارا انچو بینک بیلنس بہ بی، مارا انچو سیارہ و دراجہ بہ بی، مارا انچو کارخانہ جات بہ بی۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمائے، ہنچو کہ شما حرص کنگے ہنی، ایشان بھی وتی زمانگا ہنچو حرص کتا۔ ہنی گندے ہما سر کامپول کپتا، ہڈ پوست، ہڈ ہستے بلے پوست پر نیستے۔ اے دنیا ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام فرمائنت۔ اما یا روچ مئے ہم حال ہمے ڈول بی۔ دعا بکنے کہ اللہ سبحانہ و تعالی مارا چہ اے پیمیں مشکلا دنیا حرصا اللہ بچائینی۔ شہ دنیا جوفہ یا، الدنیا جیفة وطالبها کلاب۔ نبی علیہ السلام فرمائیں کہ دنیا یک ڈونڈے و آ کہ دنیا بڈا کپتگاں، آیاں دنیا کچکاں کہ دنیا روسینگا انت۔ آیاں سگان دنیا انت۔ دو مردم یک سرزمین سر جیڑگ انت، دو مردم۔ اے گوشی زمین منی پتیگیں، آ گوشی زمین منی پتیگیں۔ دیوال ریستگیں نے۔ توجہ لوٹی قصہ سرا۔ گوشی، یکیا در کو چمے ریزتگیں خشتاں، اللہ سبحانہ و تعالی یا ہمے ریزتگیں ہشتارا خبر کنگے قدرت دا۔ ہمے ریزتگیں خشتک دوئیں واجہاں ایشی سرا جنگ کنگ انت۔ اے گوشی منیگ انت و آ گوشی منیگ انت، اے زمین و دیوار۔ اما توجہ بکن کہ اے خشتہ ریزتگین چی گو۔ فقالت انی کنت ملکا من ملوک الارض۔ گوشتے، ہنی شما گندی کہ من یک ریزتگیں ہشتے اوں، ولیکن من ہشتے نہ اوں اصلا۔ من یک زمانگی اے علاقہ درست من بادشاہ بیتگوں۔ ملکت الدنیا 1000 سنة، من اے علاقہ توکا، اے دنیا تا 1000 سال من حکومتی کتا، ہمے ہشت گپ کنگا، ہمے کہ دیوال توکا مان گپتہ بیت۔ من 1000 سال حکومتی کتا اے دنیا ءَ۔ اے دنیا ءَ را منی واسطہ وفائی نہ بیت۔ ثم صرت رمیما 1000 سنة۔ پدا من ریزتہ بیتگاں تا 1000 سال، بے درد بیتگ۔ ثم اخذنی خزاف وعملنی اناء۔ منا کاسگ اڈ کنوک زرتا، درشتا، سرشتا، پدا منا یک مٹے آپ واری، یک کاسگ آپ ورگ جوڑش کتا منا۔ من کوزگ بیتگاں تا 1000 سال۔ فاستعملت 1000 سنة حتى تكسرت وصرت ترابا۔ پدا نی من پرشتا خاکی بیتگاں۔ فأخذني وعملني لبنا۔ منا زرتا یک ہشتے بنائینتا۔ دیوال ءِ اڈ کنگ ءِ واسطہ منا یک آیاں خشت جوڑ کتا۔ وانا فی هذا الجدار کذا وکذا سنة۔ ہزارانی سال من ہمے دیوال ءِ سر لچتا بیتگاں۔ ہنو بیچارگاں شما منا بچارے، من اے ہشت کہ اے دیوال ءَ مان گپتگاں، 1000 سال من حکومتی کتا، 1000 سال من بیتگاں یک کاسگ آپواری مردمانی دستا، پدا من خشت کتا، 1000 سال من ادا لونج بیتگاں، نو 1000 سال انت کہ من بہ ہمے ڈولا منتگاں۔ شما دوئیں ہنی جنگ و جیڑگے، ہنچو کہ منی واسطہ۔ واسطہ اے حکومت ءَ را وفا نہ بیتا، گڑا شمئے واسطہ نی مارا وفا بیت، شما اتکے ادا جنگ کنے؟ اے دنیا بے وفا ہے۔ اے دنیا، آہا۔ اجدی از دو دنیا بر مثال قنطرہ، بگذر از وی ہرچه داری روبرا۔ دنیا ءِ مثال یک پہلے ءِ مثال ہے۔ پہل ءِ سرا ہر چیزی تر بگوز، چو مبی کہ پہل وت ہم بکپی، ترا ہم سر چیر بکن گوں وت۔ اے دنیا وت بھی شتا، ترا ہم گوں وت بارت گوں، ترا رسوا کا، ترا ذلیل خوار کا، ترا رحمان دیما شرمندہ و رسوا کا، ترا رحمان دیما سرجہل و خجالت کن۔ بچار وترا نہ پیچے گوں دنیا ءَ۔